اپیل کرینے اور دعا کرینے اور ہتھ ٻنھ کے عرض کرینے بھئی جنہاں کول وی ہے، جیویں وی ہے یار، تساں ایں کوں نا جیڑھے مقصد واسطے یارو چا ڳئے ہن، چلو او ݙسو بھئی اے کیا ہے پیا، پچھلے نال رابطہ کرو، کیونکہ انہاں ݙسیسو تو کوئی حوصلہ ملسی، کیونکہ انہاں روٹی وی نہیں کھادی، اتنے پریشان ہن پئے، اتنے پریشان، او وی پریشان ہن پئے اور انہاں دے دوست احباب جتنے ہن پئے سارے تقریباً سارا پریشان ہن۔ السلام علیکم، ہیلو گائز، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ تے جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ تے اڄ دی ویڈیو شروع کرینے ہیں۔ شروع کیا کرینے ہیں؟ تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا تے ٻہوں خبر ہک پھیلی ہوئی ہے، اساں اڄ چیک کیتی ہے، اڄ یوٹیوب کھولے چیک کیتا اسے کہ ویلے منڈے دا والد جیڑھا ہے او اغوا تھی ڳیا۔ تاں ویور بہت، میں تیری ڳالھ ٹکیندا میں، ویور بہت زیادہ پریشان ہے پئے، کیونکہ میݙے استاد ہن پئے، تے استاد تیکوں پتہ ہے ماں پیو دی جگہ تے ہوندا ہے پیا، تے اور استاد پیارا استاد ہے پیا میݙا، انہاں نال یعنی کہ ٻہݨ، اٹھݨ، کھاوݨ، پیوݨ، اور چاچو جی جیڑھے ہن نا ویلے منڈے دے ابو صادق ہونی، انہاں نال وی ساݙی ݙاڈھا پیار محبت ہے پیا، کیونکہ اساں جس ٹائم we آوݨا، پچھݨا، "پتر سݨاؤ، تہاݙے ویڈیو کمپلیٹ تھئی ہے، کیا ہے؟" بڑے یعنی کہ ساکوں احترام، تربیت ݙیندا ہے، لیکن او اے ہے کہ ہک تاں تربیت وی او ݙیندے ہن اولاد سمجھ کے، ٹھیک ہے نا؟ کیونکہ بھائی جیڑھا نا، بھائی زیادہ تقریباً انہاں دے قریب ہئی، کیونکہ رضوان بھائی ہو ڳیا، میݙا استاد ہے، او استاد ہے، ٹھیک ہے نا؟ ویلا منڈا ہو ڳیا، دوست ہی ہن۔ باقی اے ہے کہ انہاں دا تعلق ہک ٻہوں زیادہ قریب ہئی۔ تاں اللہ معاف کرے یار، اساں اڄ ویڈیو ݙٹھی ہے اور اتنی ٹینشن اچ ہیں کہ اللہ پاک یار۔ اساں اپیل کرینے اور دعا کرینے اور ہتھ ٻنھ کے عرض کرینے بھئی جنہاں کول وی ہے، جیویں وی ہے یار، تساں ایں کوں نا جیڑھے مقصد واسطے یارو چا ڳئے ہن، چلو او ݙسو بھئی اے کیا ہے پیا، پچھلے نال رابطہ کرو، کیونکہ انہاں ݙسیسو تو کوئی حوصلہ ملسی، کیونکہ انہاں روٹی وی نہیں کھادی، اتنے پریشان ہن پئے، اتنے پریشان، او وی پریشان ہن پئے اور انہاں دے دوست احباب جتنے ہن پئے سارے تقریباً سارا، ہر بندہ پریشان ہے، کیونکہ اور کافی زیادہ پریشان ہے، اتنے پریشان ہے نا، میں تہاکوں ݙس نہیں سڳدا بھئی کتنے پریشان ہے۔ ہݨ ساݙے دل ایویں اوہاں کے کلیجے ساݙے پھٹے کھڑن۔ تے باقی ساݙی ہتھ جوڑ کے ریکویسٹ ہے بھئی سارے اداریاں دے اڳوں اور سپورٹ ہی کریندے پن، کیونکہ ویڈیو وی ݙیہدے ٻیٹھے ہیں۔ اللہ پاک کرم کرے۔ باقی سارے علاقے دے MNA، MPA Qasim ہنجرا صاحب وی ہن پئے، سارے او وی آئے ہن۔ باقی DPO صاحب وی آئے، پنجاب پولیس دے شکر گزار ہیں پئے، کیونکہ او وی فل سپورٹ کریندی پئی، تعاون کریندی پئی ہے اور کمال محبتاں ݙکھیندی پئی ہے۔ باقی ایویں انشاءاللہ محبتاں ݙکھیندی رہی تاں کوئی نہ کوئی ایندا راہ رستہ وی نکل آسی۔ باقی جیڑھا وی ہے پیا اللہ پاک کرم کریسی، ایندی نال تہاکوں ݙیندے رہسوں۔ باقی جیڑھا ساݙے نال تاں معاملات ہن پئے، ہن پئے، او تاں تہاکوں پتہ ہے پیا۔ باقی اے جیڑھے ساݙے نال معاملات ہن پئے، اے تاں اتنے سیریس کوئی نہ پئے، تے نہ وی انہاں نوں تساں سیریس گھنݨا ہے۔ ایویں سمجھو اساں ہک، جیویں ہک بندہ اپݨی خوشی نال ودا ہوندا، اساں اپݨی خوشی نال ودے۔ جو وی ہے پیا، او تاں تہاݙے نال ہے پیا، باقی ساݙی ساکوں ٹینشن کونی، اس ٹائم اساں ایزی ہیں پئے، ساکوں اتنا مسئلہ کونی، کوئی ٹینشن کائنی، کہیں قسم وی۔ تے اللہ پاک کرم کرے، انہاں کوں وی ٹینشن نہ آوے اور او وی ایزی تھیون، اساں دے اپݨے گھر دیاں نال کوئی رابطہ تھیوے، انہاں the contact تھیوے، کیونکہ کوئی اوندی خبر لڳے اور پتہ لڳے۔ تے اللہ پاک معاف کریسی، اللہ پاک دے اڳوں ول ول اپیل ہے پئی، اللہ پاک جلد توں جلد، جلد توں جلد ساݙی دعا ہے، ڈھیر ڈھیر دعا ہے، ڈھیر ڈھیر دعا ہے۔ اساں بہت زیادہ دعا منگدے ٻیٹھے ہیں، اللہ پاک یار انہاں دی، اساں تاں چلو جیویں ہے پئے ساݙی خیر ہے پئی، کوئی مسئلہ کائنی۔ تے ساݙا ایویں سمجھو چاچو آئی پیا، بزرگ آئی پیا، اللہ پاک اوکوں اپݨے گھر پچاوے خیر سلامتی، اور ساݙی ہتھ جوڑ کے ول ول عرض ہے پئی، اپیل ہے پئی اللہ پاک دے اڳوں، میرا اللہ پاک آ، ساݙی ول ول میں تیرے اڳوں دعا منگدا ٻیٹھاں، اور ساݙی انہاں دعا کوں قبول کر گھن، سݨ گھن، اور میں کلھا نہیں منگدا ٻیٹھاں، بڑی دنیا منگدی پئی دعا۔ تے باقی جیڑھا ہے پیا لوگ، کافی لوگ ویور کمنٹ کیتی پئے ہن، ساݙی ویڈیو تلے وی کیتی پئے ہن، بھئی یار میݙی ویڈیو تلے وی کیتی پئے ہن کمنٹ ویلے بلوچ تے۔ بھئی تساں نا اے ہک ڈرامہ ہے پیا، پرینک ہے پیا، شغل ہے پیا، اے ویوز چاہندے پئے ہن۔ بھائی جان، کوئی ایسی ڳالھ ویوزاں والی کائنی، ہتھ جوڑ کے میں تہاکوں آہدا پیا یار، کیونکہ اے ہک بندہ اڳے ݙکھیا ٻیٹھا ہوندا نا، جیندا دل اڳے ݙکھا ٻیٹھا ہوندا نا، اوں دوبارہ بندے کوں ول ݙکھاوݨا نہیں چاہیدا، کیونکہ اے رب وی آہدا ہے بھئی ݙکھے بندے کوں نہیں ݙکھاوݨا چاہیدا۔ مہربانی کرو، اور تساں جے ہک بندے دا اڳے یعنی کہ گھر اچ ٹینشن ہووے، مسئلہ ہووے، کیونکہ او اس ٹائم فل پریشانی اچ ہن پئے۔ اتوں پریشان بندے کوں پریشان کرنا میرے سمجھ دے قطعاً مناسب کائنی، کیونکہ ایکوں اے کرنا وی نہیں چاہیدا، اس طریقے نہیں کرنا چاہیدا۔ ٹھیک ہے، مہربانی کرو، اور ریکویسٹ ہے پئی ساݙی، اپیل ہے پئی، تساں مہربانی کیتی کرو اور اچھے کمنٹ کیتے کرو، غلط کمنٹ تساں کر سڳدے ہو یار، سپورٹ کیتی کرو تساں۔ باقی اے غلط جیڑھے کمنٹ کریندے ہو نا، کیونکہ انہاں دا دل بڑی دل آزاری تھی ویندی ہے۔ تے جس ٹائم دل آزاری تھیندی ہے نا، اس ٹائم تہاکوں پتہ ہے ول بندے دا روح خراب تھی ویندا ہے، کیونکہ اڳے بندہ پریشانی چ ہوندا ہے، ول تساں تاں پریشانی نہ ݙیو نا، مہربانی کیتی۔ کیونکہ ویلے منڈے دے، ریکویسٹ ہے تہاݙے اڳوں، جی، ویلے منڈے دے چینل دے اڳے ویڈیو اساں چیک کیتی، اوندے تلے ٻہوں غلط لوک کمنٹ کیتی پئے ہن، بھائی رضوان دے اپݨا ویڈیو تلے ٻہوں غلط کمنٹ کیتی پئے ہن، مہربانی کیتی کرو۔ ساݙے کول کال والے موبائل تاں ہن کائنا، کوئی میرے کول کال والا موبائل ہوندا تاں میں رابطہ انہاں نال ضرور کراں، کیونکہ میرے نمبر we ہن پئے، سارا کجھ ہے۔ باقی اے اللہ پاک کرم اللہ پاک خیر بڑے اچھے دوست ہن، کیونکہ او وی ویلا منڈا بھائی ہے تاں او وی اوندی فیملی تکلیف تاں ساکوں تکلیف، انہاں the family کوں تکلیف تاں ساݙی فیملی کوں تکلیف۔ ایویں سمجھ اساں ہک ایویں ساݙی بھیݨاں بھرپی والی ڳالھ آئی پئی، کوئی استادی شاگردی والی ڳالھ کوئی نہ آئی پئی۔ تے باقی سارے وسیب دے وی ہن پئے اور ہکے علاقے دے وی ہن پئے۔ باقی اللہ پاک کرم کریسی، انہاں کوں حفظ و امان وچ رکھسی۔ باقی جتھے وی ہن پئے اللہ پاک انہاں کوں خیر سلامتی گھر گھن آوے۔ اور جس طریقے وی ہن پئے، اور ساݙی ہتھ جوڑ کے ریکویسٹ ہے پئی، انہاں کوں جلد جلد جیندے کول وی ہن پئے، انہاں دے پچھلا نال رابطہ کرو۔ جو وی تہاݙا مطالبہ ہے، کجھ وی ہے، مطالبہ جو وی ہے، رابطہ کرو انہاں نال، ایہو کرو، کوئی کمپرومائز کرو، جو وی کرنا ہے، کیونکہ اتنی پریشانی نہیں ہونی چاہیدی۔ اڄ تریجھا ݙینہہ تھیندا پئے تے اساں فل پریشان ہیں پئے، اور اساں وی پریشان ہیں پئے، انہاں گھر دے وی پریشان ہیں پئے، سارا کیونکہ ویلا منڈا بھائی، ویلا منڈا بھائی ہے تاں اوندی فیملی ہے تاں او ہن عمرے تے ڳئے، او اتھاں پریشان ہن، باقی اتھاں وسیب علاقہ او اتھاں اپݨی جگہ تے پریشان ہے۔ تاں ایں وجہ توں اپیل وی ہے اور درخواست وی ہے انہاں دے اڳوں کہ تاں او جو وی او منگݨا چاہندے ہن یا جو وی ڳالھ باقی کرنا کافی زیادہ ویور، میں ڳالھ ٹکیندا، باقی کافی زیادہ اساں سفر کیتی ودے ہیں، ٹر ٹر کے، ٹر ٹر کے۔ اللہ پاک کرم کریسی، اساں وی اپݨے کیونکہ سانوں ایݙی اتنی ٹینشن کونی، الحمدللہ۔ کونی، ہݨ اپݨا ایزی تھی کے اساں سم وینے، بھا ٻال گھندے ہیں، آلو کھا کے جیویں کر کے گزارا کریندے پئے، اساں اپݨا درگزر کریندے ہیں، پچھے تساں ݙٹھے ہوسی ویڈیو، سارے معاملات چلدے پئے ہن، بڑے اساں اوکھے ہاسے پئے۔ باقی اساں اس ٹائم اللہ پاک دے کرم ہے، لکھ لکھ شکر ہے میرے مالک دا۔ میں ول ول ہتھ جوڑ کے شکر ادا کرنا، میرے مالک دا شکر ہے، شکر ہے، لکھ لکھ واری شکر ہے۔ اساں اس ٹائم ایزی ہیں پئے، ساکوں کوئی مسئلہ کائنی۔ ہݨ اساں تھوڑا جیہا ٻیٹھے ہیں، اساں ساہ کڈھ گھنوں، نال ساہ کڈھ گھنوں، نالے ویوراں نال اپݨا ݙکھ دا حال وی شیئر کر گھنوں، کیونکہ سارا تاں جیڑھا ہائی پیا، ہائی پیا، ساکوں اپݨی بھل ڳئی، ساکوں اݙے ٹینشن کیونکہ ویڈیو اڄ اساں ݙٹھی ہے، اڳے اساں ݙٹھی کائنی ویڈیو۔ ویڈیو اڄ اساں ݙٹھی۔ نا، انشاءاللہ تہاݙے نال، تساں سارے میں نال جڑے رہسو اور محبتاں ݙیسو اور غلط کمنٹ کہیں بندے نہیں کرݨا تے نہ ہی بندے کہیں کوں اے سمجھݨا پرینک ہے پیا، سیریس ہے پیا۔ بالکل سیریس ہے۔ قسم چا کے انہاں آکھیا کعبے پاک کھڑ کے نا، جیں قسم چا ݙتی نا، اس توں اتے ٻئی ڳالھ کائنی ہوندی۔ کیونکہ لوک مسلمان دا کم ہے قسم دے اتے یقین کر لینا۔ اور کعبے پاک عمرہ کرݨ ڳئے کھڑن، عمرہ کرݨ ڳئے کھڑن، اتھے او قسم چا کے تہاکوں ویلا منڈا بھائی ݙیندے پئن۔ باقی جس قسم توں اتے وݙی ڳالھ کائنی ہوندی۔ باقی جیڑھا قسم کوں نہیں منیندا تاں ول او کہیں شے کوں نہیں منیندا، کیونکہ قسم او تاں مسلمان ہی نہیں نا۔ قسم توں اتے ٻئی کشک نہیں، ٹھیک ہے۔ تاں باقی اللہ خیر کرے۔ اپݨا سفر کوں تھیندے روانہ، ٹھیک ہے، سفر کوں روانہ تھیندے پئے۔ کڈھ گھدا سے۔ نال نال باقی ساݙی ٹینشن نہ گھنو، الحمدللہ اساں ایݙی ٹینشن وچ کونی، ٹھیک ہے نا؟ اساں بالکل ایزی ہیں، الحمدللہ۔ نہ کہیں ادارے کوں ٹینشن گھنݨ دی لوڑ ہے، نہ کوئی ایشو۔ کہیں ادارے کوں ساݙے طرفوں کوئی ٹینشن نہ ہوݨ دی ضرورت کونی، کیونکہ اساں الحمدللہ بالکل ایزی ہیں، ساکوں کوئی ایسی ٹینشن کونی۔ ٹھیک ہے، الحمدللہ، بس اساں نزدیک ہی ہیں، سفر انشاءاللہ اللہ دے حکم نال ݙیہاڑی ݙو چار اچ انشاءاللہ سارا ختم تھی ویسی۔ تاں باقی اللہ خیر کرے۔ باقی انشاءاللہ جیویں اساں اتھوں ایزی تھیندے پئے، ویندے پئے، بھائی رضوان دے نال ہیں پئے اور انشاءاللہ، انشاءاللہ اساں انہاں دے نال ہوسوں۔ بھرپور ساݙی سپورٹ ہے انہاں نال۔ اور ساݙیاں ایویں سمجھ ٻانہاں ہن پیاں، ماݨ ہے پیا ساکوں انہاں تے، ساݙے فخر ہن پئے چوک منڈے دی۔ ٻہوں وچی، کیونکہ سرائیکی بیلٹ دا ہک ماݨ آئی، ٹھیک ہے نا؟ تاں الحمدللہ اللہ پاک کرم کریسی، اللہ پاک رحمت کریسی، ٹھیک ہے نا؟ ساݙا ماݨ نہیں ترٹݨا چاہیدا، نہ ترٹسی، انشاءاللہ نہ ترٹسی، ساݙی دعا ہے، الحمدللہ۔ باقی جیڑھی ہستی دے کول او ڳئے ٻیٹھن نا شہزاد بھائی، جتھاں دعا منگدے ٻیٹھن، الحمدللہ، اللہ پاک اس ہستی دے بوہے تے ونڄ کے دعا منگݨ، جیڑھی دعا منگݨی ہے نا، او اللہ پاک رد نہیں کریندا۔ الحمدللہ، اللہ پاک اے دعا جیڑھی وی ہے انہاں بھائی شہزاد دی، ٹھیک ہے، ویلا منڈا دی دعا اللہ پاک قبول کریسی اور جلد ہی جلد انشاءاللہ، انشاءاللہ اللہ پاک رحمت کریسی اور چچا صادق رہا تھی ویسی اور اللہ خیر کرے گھر وی آ ویسی۔ تاں ساݙی وی دعا ہے، تاں باقی ویور تساں وی دعا کرو، ٹھیک ہے نا؟ تاں اللہ خیر کرے۔ باقی اساں سفر کوں روانہ تھیندے پئے ہیں، اللہ خیر کرے۔ ولا اڳلی نیکسٹ ویڈیو تے ول تہاݙے نال حال احوال اساں باقی ویڈیو صرف ݙیکھ کے حال احوال کرݨا ہوندا ہے، کیونکہ ساݙے کولوں نہ کوئی نمبر ہے، نہ کوئی رابطہ ہے، نہ، ٹھیک ہے نا؟ نمبر ہے پیا اور رابطہ نہیں تھی سڳدا، یاد وی ہے پیا اور رابطہ اساں نہیں کر سڳدے، کیوں نہیں کر سڳدے؟ باقی الحمدللہ اساں ویڈیو ݙیکھ کے جیویں وی ہے بھائی ہوراں دی ویڈیو ݙیکھ کے اڄ وی ݙٹھی ہے تے الحمدللہ اڳاں انہاں نے، کیونکہ ساکوں پہلے پتہ کائنی، اساں ݙٹھی ہے ویڈیو ݙیکھ کے اساں سارا چیک کیتی ہے، بڑی پریشانی ہے، ٹھیک ہے نا؟ تاں باقی اللہ خیر کرے، اڳلے ولاگ تک انتظار کریسو۔ الحمدللہ اساں وی ہݨ سفر نوں روانہ تھیندے پئے، باقی الحمدللہ اساں وی ٹھیک ہیں، ٹھیک ہے نا؟ تاں تساں ساݙے نال رہسو۔